السلام علیکم، صبح بخیر، امید ہے سارے بھین بھرا ٹھیک ہوسو۔ اج اساں آئے ہوئے ہاں اسلام گڑھ رٹھوعہ ہریام برج پر۔ ایک نویں اپڈیٹ آئی ہے، میں کیوں نہ تساں شیئر کیتی جائے۔ ایک تے لک نا جڑا کم ہے بالکل اینڈ پہنچی چکے اور امید ہے کہ اج مے بی کل ختم ہوئی جائے۔ باقی تساں چیک کرو حالا، اس نے پر لائٹنگ نے جڑے پول نا، او وی ماشاءاللہ لگی چکے ہیں۔ کیمرہ اگے کرنی نا۔ چیک کرو حالا، 7 کلومیٹر دور اس نی رینج ہے اور چیک کرو ہر جگہ پر بڑے خوبصورت اور ترتیب وار جڑا نا پول لگی چکے ہیں اور انشاءاللہ اے پولاں نا کم ہی امید ہے کہ اج شام تک نا ختم ہوئی جائے۔ اور جیسے جیسے نئی اپڈیٹ اچھنی رہسی انشاءاللہ تساں نال بندہ عاجز تساں نال شیئر کرنا رہسی۔ باقی چلنے آں پل نے نیچے وی اور ادھروں ویو چیک کرنا ہے کہ پول کتھے تک پہنچے اور مٹپر سائیڈ پر وی جلساں اور تساں کی دساں کہ پل نا کم کتھے تک پہنچیا۔ تساں تکی سکنے لاسٹ ہے جڑا اساں پلر نی کوٹی کیتی ہے، تقریباً 17ویں پلر تک جڑا نا کم پہنچی چکیا۔ بٹ صاحب کیا پانے ہو، کتنے ٹوٹل پلر ہیں؟ ٹوٹل پلر ہے بٹ جی، 65 پلر ہیں، 17 پلر نے کم پہنچے ہے۔ ماشاءاللہ جلد ہی کمپلیٹ ہوسی۔ انشاءاللہ، انشاءاللہ۔ 17 پلراں تک جڑے نا لائٹنگ آلے پول موجود ہیں اور لگی چکے ہیں اور انشاءاللہ اساں ہن جلیاں کشتی چ بہنے اور اس نا ویو چیک کروانے اور لاسٹ پر جلساں مٹپر سائیڈ پر اور ادھر چیک کرساں کہ لک نا کم کتھے تک پہنچیا اور باقی اپڈیٹس دینے نالو نال رہسو اور اسیں اپڈیٹ دتی جاسی۔ تساں تکنے سو کہ اس ٹائم رش بڑا شدید ہے، کیونکہ سفر اج اتوار نا دن ہے اور لوگ سفر کرنے لگے ہیں۔ لیکن انشاءاللہ یہ ساری پریشانیاں، مصیبتاں ختم ہونی ہیں اور جلد رٹھوعہ ہریام برج نا انشاءاللہ افتتاح ہوئی جاسی۔ تقریباً باقی پانی سچویشن چیک کرو، بہت زیادہ ہے اس ٹائم۔ جڑا نا کشتی تھوڑی اور بندے زیادہ ہیں۔ اساں نا دوسری کیو چ نمبر ہے، اساں بٹراں کول پوچھنے ہاں کہ بٹراں کی اج نا موسم کیہو جیا لگا اور باقی اج نا رش بہت زیادہ، اس نی کیا وجہ جی؟ انہاں سفر ہے، یہ سیف بھی ہے کہ نہیں؟ کیونکہ نال لائف جیکٹس نا، ایک تو سفر بڑا طویل ہے اور موسم خراب ہے، اس نے بارے کیا آخنا چاہنا؟ نہیں جی، یہ بڑا ڈینجرس ہے، پر کیا کراں پھر میں، ہے تو بہت ڈینجرس سفر ہے۔ جی، جی، بس کیا کراں جی، ہن مجبوری جانا عوام نی نا۔ بس۔ انشاءاللہ بٹراں بھی گل پائی ہے کہ عوام جڑا سفر کرنے ایک تو مجبوری ہے۔ جی۔ کیا کراں، سفر نا جڑا جلدی شو ختم کرنا، اس وجہ جانے لگے۔ اور انشاءاللہ اساں نی جڑی مصیبتاں اور سفر نی پریشانی ختم ہونی نے اور ہریام برج انشاءاللہ مزید 5 دناں بعد اس نا افتتاح ہے۔ اور فائنل جڑی ڈیٹ اسیں کدوں دسی سی قاضی نا جناب؟ 14۔ 14 اگست کی انشاءاللہ فائنل ڈیٹ آئی جاسی اور تساں انشاءاللہ اس نے پر سفر کرسو اور مزید اساں کشتی چ بہساں اور میرپور سائیڈ پر جلساں اور تساں کی اپڈیٹ دتی جاسی اور اس تو تساں کو اجازت بھی گھندی جاسی۔ اس ٹائم تساں تکنے لگے سو، ایک پلر نی تنصیب نا کم جاری ہے، جڑا میرپور سائیڈ پر ہے۔ اور اساں کاؤنٹنگ کیتی ہے، تقریباً چھیویں پلر تک نا اس نا جڑا تنصیب نا کم ہے جاری ہے۔ اور تساں تکنے سو۔ کم پہنچی چکیا ہے۔ اس طرح تساں تکنے لگے ہوئے ہو، اے چیک کرو حالا۔ پلر نی تنصیب نا کم جاری ہے میرپور سائیڈ پر۔ اور ماشاءاللہ جڑا ویسے اسلام گڑھ سائیڈ اس طرف تک پہلے پولنگ کافی اگے تک چلی چکی ہے اور میرپور سائیڈ تک بھی صبح تک نا کم جاری ہے اور پول نی تنصیب نا کم جاری ہے۔ امید ہے تساں کی اج نی اپڈیٹ بہت پسند آئی ہوسی اور انشاءاللہ اساں نال رہو اور مزید تساں کی اپڈیٹ کیتا جاسی۔ دعا چ یاد رکھے۔ اللہ حافظ و ناصر۔